እዛ መደብ እዚያ ባህማደ ትዳሎ መደቢያ ሰላም ተከታተልቲ ድምፂ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ንሎሚ ኣብ ትሕቲ ፅላል ሚኒስትሪ ሃገራዊ ልምዓት ዕማሙ ዘሰላስል ዘሎ ትካል መደብ ውህለላን ንኡስ ልቓሕን ኣሕፅሮ ቓል ብምጥቃም ብመውል ዝፍለጥ እዩ ኣብ ሂወት ደቂ ኣንስትዮ ዝፈጥሮ መስተርሆት ካብ ክውንነቱ ብምግምጋም ቀሊል ዘይበሃል እዩ ኣብዚ እዋን እዚ ኣስታት 66,000 ተጠቀምቲ መውል ኣለዉ ካብዚ ዝተጠቕሰ 52,000 ማለት 40,000 ደቂ ኣንስትዮ እየን ኣብ ዝተፈላለየ ዓይነት ሸቐጥ ወይ ንኡስ ንግድን ሕርሻዊ መደብን ብምስታፍ ርእሰ ምኽኣል ንዝብል መሪ ሓሳብ ብግብሪ ዘረጋግፅ ዕድል እዩ መውል ኣብ ምርካብ ብውልቁ ኸነ ብጉጅለን ዝህሉ ተበግሶ ድራኺ ሓይሊ እዩ ኣብዚ መዳይ እዚ ንኡስ መጠን ልቓሕ ሓደ ካብቲ ፅፈትን ክትትልን ብምግባር ዝስራሓሉን ዝተባብዐን መደብ ኮይኑ ድሮ 25 ዓመት ኣውፂሩ ኣሎ ተራ መውል ብፍሉይ ኣብ ተጠቀምቱ ደቂ ኣንስትዮ ማለት ዓማዊሉ ከመይ እዩ ንዝብልን ብዛዕባ ንኡስ ፋይናንሳዊ ልቓሕ መዓስን ብኸመይን ጀሚሩ ብምጥቕላል ኣቶ ታፍላ ኣስመሮም ግዜያዊ ኣካይዲ ስራሕ መደብ ውህለላን ንኡስ ልቓሕን ዝሃበና መልሲ ከምዚ ዝስዕብ እዩ ንከታተል መውል ከም ሎምድ ስለንወስዳ ንሕና መደብ ውህለላን ንኡስ ልቓሕን ማለት እዩ ብደረጃ ዓለም ዝስራሓሉ መጠነ ንኡስ ፋይናንሳዊ ትካላት ኣሎ እዚ ካብ መፋርቅ ናይ ሰብዓታት ተጀመረ ንጥፈታት ስራሕ እዩ ማይክሮ ፋይናንስ ወይ መጠነ ንኡስ ፋይናንሳዊ ትካላት ንካብ ባንኪ ብዝተፈላለየ ምክንያታት ልቓሕ ክረኽቡ ዘፀጉሞም ክፋላት ሕብረተሰብ ናይ ልቓሕ ኣገልግሎት እንዳሃብካ መነባብሮኦም ከመሓሽሉ ብዝኽእሉ ቁጠባዊ ንጥፈት ተሳቲፎም ንውልቃዊ ሂወቶምን ብድምር ድማ ከም ሕብረተሰብ ኣብ ቁጠባዊ ዕቤት ሃገር ተፀበይቲ ዘይኮነ ሳፍረይቲ ዝኾኑሉ ኣገባብ ንምፍጣር ሓጋዚ ተባሂሉ ተኣሚኑሉ መፅናዕቲ ብቐንዱ ካብ በዓል ባንግላደሽ ብፕሮፌሰር መሓመድ ዩኑስ ዝነቐለ ሓሳብ እዩ ኣንፃር ናይ ሓረጣታት ዝነበረሽ ዝተበገሰ መፅናዕቲ እዩ ማለት እዩ ሓረጣ ክግበር ከሎስ ካብ ምንታይ ብገስ ስለምንታይ ከ ከምኡ የጋጥም ተባሂሉ መፅናዕቲ ምስተገብረ ካብኡ ተበጊሱ ናይቲ መፅናዕቲ ውፅኢት ዝሃቦ ኣብ ደረጃ ዓለም ብፍላይ ኣብዚ ናይ ተስዓታት ኣብ 2,000 ዝነበረሉ ዓመታት ሓደ ፋሽን ኮይኑ ነይሩ ማይክሮ ፋይናንስ ወይ ማይክሮ ክረዲት ማለት እዩ ኣብ 2005 ድማ ፕሮፌሰር መሓመድ ዩኑስ እቲ መስራትናቱ ብደረጃ ዓለም ኣብ ቁጠባ ሽልማት ኖቨል ዝረኸበሉ ዓውዲ እዩ ማይክሮ ፋይናንስ ማለት እዩ ስለዚ ብብዝሒ ስድራ ቤታት ካብ ድኽነት ኣውፅኡ ናብ ማእከላይ ደረጃ መነባብሮ ብምቕያሩ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ብመሰረቱ ክሕሰብ ከሎ እውን ደቂ ኣንስትዮ ካብ ለመና ተገላጊለን ከመይ ገይረን ቁጠባዊ ሓይሊ ደሪኸን ማዕረ ተሳታፍነት ወይ ድማ ብቁጠባ ሓይለን ማዕረ መሰል ይህልወን ዝብል መፅናዕቲ ስለዝነበረ ብተግባር ድማ ዘይተማህራት ዝነበራ ኣካዳሚካ ክንሪኦ ከለና ብኣካዳሚ ደረጃ ትምህርቲ ዘይነበረን ክሳብ ናይ ኢንተርነት ካፌ ሰንተራት ማእከላት ናይ ኢንተርነት ካፌ ኣገልግሎታት ናይ ሞባይል ቴሌፎን ኣገልግሎታት ከምዝገብራን ከምዝውንናን ከምዘመሓድራን ክገብረን ብምኽኣሉ ብብዙሕ ረቑሒታት ተመዚኑ ፕሮፌሰር መሓመድ ዩኑስ ተሸላመ ሽልማት ኖቨል ኣብ ቁጠባ ኣብ 2005 ዓመተ ምህረት ኮይኑ ማለት እዩ ስለዚ እዚ ዓውዲ እዚ እናገፍሐ መፅኡ ንሕና ድማ ንድሕር ናፅነት ኣብ 1994 እዩ መፅናዕቲ ተገይሩሉ ናብ ኤርትራ ኣብ 1996 ድማ በቲ ንኤርትራ ክጠቅም ዝኽእል ንህዝቢ ኤርትራ ዝኸውን ኣገባቡ ከምዝጅመር ኮይኑ ማለት እዩ ካብ 96 ክሳብ ሕጂ ኣብ ስራሕ ምስ ባንክ እንታይ ምዝማር ምትእስሳር ኣለዎ መውል ምስ ባንኪ ምትእስሳር ከምዚ ኣደን ጓልን ክትብሎ ትኽእል ኢኻ ማለተይ ሲ ነናቱ ደረጃታት ዳሓዘ እዩ ካብቲ ኣመሰራርትኡ ከምዚ ዝብለኪ ሰባት ኣብ ባንኪ ክልቅሑ ክኸዱ ከለዉ ቀዳማይ ዝሕተትዎ ነገር እንተሃሉ ኮላተራል ዝበሃል ወይ ድማ ዋሕስ ዝበሃል እዩ ማለት እዩ
وحس إذا مايكرو كريديت بهلا راح جن كم مول ده مثلا أقول قلتها كم يجي روز صفحة حزبي أبو حرشان عم قاسن زنبر وحس كي يقربه أقول قلت له أحي ركب مو يفري نتيجة حسبه مع الله زمل زمل سي إزي سوليداريتي جروب يوم دبلو بإنجليش نن حد حد كان توه حسكا زو سد لقح مالتي سلازم قل جل له إنك لقح توسد تم قل جل نن حد حد يوم يوح حسو حدا حلفنا تنايت حدا نداو سد توه حسهم لقح يروحوا مالتي أبانك خمس عينات أقول قلتاتنا نن حد كم وح حس يلا إزي الصفحة أقول قلت نز الصفحة زبنا خت قل قل ده حز حجزة كمالتي سلازم دمت أن نأس زبالة كبنكي مالتي بنكي عبي زبالة لقحات كيف كله كوميرشال كخون خير أغريكالتشرال كخون خير إنفستمنت كخون خير نوفرين حرشة نقدي كومو زع مسألة لقحات عبي زبالة كيف كله زي مثلا نأس فاينانس أو لقح نولقن عب ناشتو سدرابي تاوي كنا نبولا من خيرينا ناشتو سدرابي تاوي وانينات وقلنا يحرشان تفتا نزوافرو لقح زهبي تكال مول درج أزحلو أكباب بمختال أب كبابيهم بعقمهم سرح فتيرهم نابرا بقبوخ مرحو زحاسبو وحس بايتاب بمفتقر نديفهم كعيو عدل زخفتيو إزمالت كأ سأن جنزب دليتاتنا يمسرح خيقتا نتوساني حتو انتقلب المخانس تجنزو وقداي عمامو جيرو يقتلالو دمت إيرتراوي عندك أنستيو حدا خابك عندن فولين علاماتاتو نزستو عدد عدلات دك أنستيو تدك أمت مخانن مرققاتن متببعنيو آتو تافلا بزرزر يقلد بزحته تكمت بومت أنا نعبي خمسة صنحي بغطس على عمت عمت نعبي خمسة صنحي شو عتم يتن عسران شو منتن عداو بانكتات كهلوا خلوا أبزين شو عتم يتن عسران شو منتن عداو بانكتات نايقو جلة لقحت راي مالت هزي شو عتم يتن عسران شو منتن عداو بانكتات نايقو لك لقح حويسكا صراحة نهات من قصة لقح حويسكا خلوا تتك أماي سوسان شدشن شحن شدشن ميتن عماوي لالو أبز ورح شدشن خطشن عسران كنا هنريو خلنا مالتي سوسان شدشن شحن شدشن ميتن زغنو أبلغ أحن وهلان عماوي الألونة كابزغ نريد خلنا لعلي حمسان كتن ميتاويت نايت قصري تتكمت دك نستيين مالتي إتي حد حد مو حاسته بهيلو سلست كساب شو عدت بحسب سلست أربعة وي حمشة وي شدشة وي شو عدت تبزح مالتي نحنا قد جلو خينا كنلك أحدين نحنا توحا حسنا أبستفال علي مع الله ينقلنا نتف أنا إنجراسان كتن ريستورانتي يقرب من بيت مقبي أنا أبعد عقاتاتي إلى بقع الشيء أنا خداونتي شيء قال ننات النفحة حزن قنت أمامينا كم نبرت حدا من محدار كباب خينا نيمة سامالتي إذا نبرت حدا من محدار كباب خينا كم صح الله بأفلطه من محدار أم محدار خبابين أفتعدي أستمهره بمول مستوهبة بوحدو سلاسان حمشتين سبات انتبز يحن كأ دك نسيهم دك تبعتيه ميتين حمشتين سبات كاب سلاسان حمشان كسام ميتين حمشان زهوون هو أنا لقح وسيد أخذ كم دليل الزبل زتمس قبل سبب زحين نهر دامسيو حدا عداو بنك نقوم له مالتي عداو بنك زبهر أف كم زيا قصريو زت أرنف زرقحه متن عبيت نايت كار مايكرو فاينانس دع كان كاب زع عداو بنكي مالتي مجز عداو بنك تبرك أني ولا اسمع خمان قال يوم الصيف كم زت تخون زبر رئيته دلوا مالوجن أبي إرتراز وصا أيكونة أنت عداو بنك تبل فيلج بنك يوم دبلوا في إنجليش كومانيا لمتة أكل هجرات على السرح نعم ترجم يا خيدا جع عداو بنك هنولا هلنا نعدي نقلم على تيكونا أو حنت عدي أتي خاصة لا تسرح تنت فتات أجي تقول رز بالكايو أتتافلا خاب سلاسان حمشتن سلاسان حمشتن زي واحد إيو العليو تخيض كساميتن حمشتن كساميتن حمشتن أو هجي العليو زي كاب ميتن حمشتن نلعل النحر هالي كلا حد داس عداو بانك تمسرت مالتي ولا أب حنت عدي هون أب حنت عد هينو سلست أربعة عداو بانك زلو الله بارونتو انتين أنا أبنت جب بارونتو نالبات عسرت عداو بانك تاتكهول لخيلي إنجا حنت عداو بانك قن كاب ميتن حمشتن تلك أحد نلعل أي تحزني حدا وكي لغ أحنا زي أدكاتا تلك أني سلست عداو بانك تاتكهول الله وان انت بزحي مالتي أبينا إزوباتاتك ببزحي رؤى اللوزي تتك أمنت بفلاي أبدك أنسكيس كنا تكر بحافش يخون ريخ لنا مس حرشة مس فحات مس نتفتاتنا يموغاسة زي أساسر كخون يخيل بنتناتنا ميزان مالتي زي صفحة أقل قلتاتنا كابزوم دبل كوهي سوسان قلن شح نبلوم دلنا تلك حتنا سوسان شدشن شح نبلوم دلنا عسران كتنشح زخونو خابهم أب نو عسران زواغاش باركان إحنا أكلتو زباس لنترنفو
زواجش بارکا بارمتن زواجش بارکا تسنینی نخلت زباتاتی نان حزن حنا به مایکروفاین اسمع کند بالکوی اسمع کند به نتکم الله افزق عدو بانک تاتی کند عدو بانک تالو ازی چند فرق خون خیلی ازی زباق خون خیلی دبل بخوام یه جد دکای وزی مخنی عدم زواجش بارکا فکت زبا ترنف افکلتی خون ری خلنا دمانی کباب سالسان اربعتن شح زخوان تلك حيال زوات السنين أو زوا بارمتن مالتي حجي كبز سالسان أربعتن شح دخوان تلك حي عميل دبزحة دك مستين انتبلنا مجنانا يكونن أو زوات السنين درجة سوساس عم يتعيد دك مستين بارمتو حمسة عم يتعيد دك مستين أفرج أنت جيرنايو درجة حمسان حمشان ميتاويت وحمسان شومنتن ميتاويت دك نستيات تك امتين كابزام دولك دلخو صفي حزر قحيدا لنا ابو ايو ابزدما ابزدت فلالي نايقو جيلا لقحتي نتفها بزيادة مالتي ابزي مايكرو بيزنس لون نبولو لو ام بي الزو بهال متأنا نقص شاقت عمقات نتفتات مالتي او زو فرا دك نستيو بزحاتين او ناي فعلو سرحات دي سرحة ناي لقا سرحات مستتاح حسي زخونا ناي كتبون فتاتي واسع انتي قمقامكم كميو اسكي قدامي نقر نزع الدل زي تتاك اماي كتكون تافلتون هاي كل سب بفليها اناي دك انستي خميو بخمين زردو بخمين زعتو انت حبريتا يرخبا موركا ولا بخبا بخص اللواخ الانقن عمنتاي كنت فايدة ليا نسخاتكم تهبو ازي تسرح خنز تقبر كنزبلك مخراوي حق زالدو ولك قوس قوسات يقبر يوغن بسرعة مرتي ايكونا ان بعهان تعد خيتك استمرتات ناي لغاح يوهابي مسمى محدار كبابي مسمى محدار نقص زباب مرد داء مالتي كم تمرت بسرعة عبز عينة نتفتات انت تواسا اكي خزيادات ادمعي فتبول نحان تعميل قن تكون انت مسمت اتكاد اللواز اقامات مسزار عربت انت ناي مول أعوز وهاب مخري السوء أزيو بزحيو دار قال لك إيه أبوزح حق أزيو عينتات لقح أب سلسة كاتاغوري مكالا سلسة درجات قدام أي درجة بوجيلة زوهاب لقح قال أي درجة بولك زوهاب لقح سلسة أي درجة أنا سرحتني هات من قستوية ويا بحتة ويانت كالات نزو سرحتني هات زوهاب لقح تباهي المعنات هجي أبت درجات مصرينا قدام أي درجات مريسنا تنين قجيلة زوهاب لقح كلتا مسكوت نقاح اللوه إذن كلتا مسكوت لقح نبلان كأني قدام يتي أب متأنان أسكرم تاو حرشة زوهاب لقح مثلا نقص كرامتا وحرشا مالت بنايا باجوغو كرامتي جيروز حرس مريت اون ز واس ادك نسي هندك تبعت يزوها بعينت لاح جرات المحراس هون من التراكتر مخفل هون الزرقي هون صحياي دقاقاي هون زتن عسيد نستفل عليه نتفاتنا حرشا ناي كرامتي زوها بعينت لاح اذا خليت مسكوتا بزاف بوجيلا زوها بلاح كاني ان اشتو شقط امقط كم زي لتشنسا فقد واني نزيد اليو شغط امقط نزغن زواس ادك نسيو دك تبعتيو زوها بعينه القحيه ابزين كادك نسيو زبزح قصرناتن دلو مالتي ابتي كلاي غجله كن مسخلات خلاي عينه احمد مسخلنا زي عبي مالتي بولك زوها بلا حل اذا اكلت عينه مسكوت الاحل هو حدا ننو اسواني تكالات دوها بلا حل ننو اسواني تكالات دوها مالت لچنسان زلو وانت كالات زيادة نخا عليامو نخا فريا بلغ أحد دقيف انتا قبركا زوهابي كال أي دماني نمسنا أو حرشا زوهاب لغ أحي بولك زوهاب لغ أحبين نمسنا أو حرشا مسنا أو حرشا نولو نحنا هجي نايقد نمسنا ترايكونا نحادا دنشك زر حادا سلاطا قصتاح قبر حادا دوهانا نتفتات ناي مسنو خكاي ترايزيكونا أب حرشا مسنا صحا بزوح عينة سلات سلو زلو كله دبزح نامنات مفرد رهن تلنا مفرن هيفن تلنا مفرن اي صباخة بتن تلنا مفرن اي سقاخة بتن تلنا أبزان اي مسنا أو حرشا تبهار عينة مسكوت لغاح أتيم يلقو حمالتي زا عينة لغاح زغاني متأنت بحرشا ونتفتات زقبر دولو معبالة سفيح عينة لغاح إيو مالتي بزوح قنزب حيزو دولو لون برودكت نبلو نحنا لون برودكتي رئيس مخال مسرته فترة وعقمي سدرابيتات معباين محيالن حركت كوتناي مبال بهلي مالت فقر سرح وهد جيروز غتصل كونتيو زعد الزغاء من قست حد خابتهم بزحت حقست زبهالو مدبات نتقبارز وصونو قينو أب حتير أوان وصيتو بمقمقام زتبابعيو
بوغنا نتن بقربا خن رخبن زخالنا تتقمت مول دك انستيو ازراريمنا لنا قال خابت زهابو او تمساسال مرسي عميل نايم مول مخان فولي عدليو اتزدلا نزوهاب ممرحي متقبارن تنققنتن ترايو زبل رئيتو اللوان كابقالاتن نكتاتل مودو شميت زبلت مقسي يبهان اترابيزو بشم بعلويتي يوهان استورا جندو كانت فلت تكالا لنا مالتيو أكلتشين شو منتن دحرج مس مول من اللينا مول كمزن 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 وطاب خمس القح يسرح بزبل تنتن طاب كبابينا وسرحنا ولا بعد الفروين ما لتيو كير نفط تكال تكال صفق يرو تقبلنا تعاتة كرايتريا مالينا سنة ده مالينا بسالس أشح جميرنا ما لتيو بدحرو دحرت سالس أشح نبربعة كبربعة نفسوسا خفوسا نبنا سكاب سحج زلخود رجع بتحيا مالتي حافش هون تتكال تقول صن حر أخويني لك غمزي طيب ما حد حبوق نجار بدي له هون نجار تروح بو قطعتها تنحر دام مالي خس درجة بتروح توها بو يخاف تبلا تخل مالي تو أبوبو مع اللون حجي مالي دكان نير نير كي تبلا ت لقح كتحتي زقددك نجارات نايس لا زقات ما نسي ولا حنت نسي تدوكان ما معبلي دوكان أوه ما بقصر يكون اسمه بقصر إحنا نيرنا أوه ما معبلي تدوك ندحر حيل جنز بالك أخينو وتتقايب الزحمة ليش بهو منا بس تكلم سأثنا تكل حتى تنا كراي ترى مالينا بيشم بعلبي تي بس إنه ورا الأوان مالتي بيشم بعلبي تي جميل رام مالتي بدحرو دحر بعلبي تي هون أنا بعلي استأجر وكل الناس اللي زنبرني ستيف كسب ذا ساعة زيا أبت تكلاتي يتكمل لهم مالتي هجينا تتكل كنا ساعات تجلس كله تتكل بتعمي كبسرحتني أتاج جميل قصب عرفتي بكتبع خمسة لكان كتنفع خمسة لكان قص قص بخيم كم يجرك أخذت معود كم زلكا كم يجرك أخذت كفل كم زلكا أنت زي كفل كا خنت عين السعيني مزكا بجبو ينقرخها إسخاو قرب نيت مرتخسك اللي وكله ناي شغط أنفتون كله وكله ما شكت يستوى هذا نجرسي يشكت أول نير مالتي أبزخونا ساعات كا زيا بخم زيا تدوينا زيا خم زيا أي كفل كل ما خم زيا تتصويح خا أي فل تريك سنة هي بني تلا أحمر كابي يخط في النزل أوه سنة بس في عي خسر حون حجز النير حجز النير نبكى لا يسرح بلا في اللي بساعات الزمالتي نبكى لا يسرح كابدوكان سيجرة سابكى لا يسرح يدل لهم على تيام سخلاهم دخلهم تقل سالني سلزي كقولون حيل خوين كله تحزر أوه حيل وأنا بخصي باور تهلوني لعل زخون أنا جرجع درعوا فنا كايو مهناتو تناتك خمسينات تاريخها بتناتو تدرب كل جزية دحرت أبز حنت لك بسوقته تلك هاي مس ناي كابس بتحطوا ملك أحن كم مول نسكز الله في اللين جرمي ردونا جريجن ساين كابس ولا حنت كمان ركب يقولون كابس لعل زخون أنا جرجع نسبها بالنقطة بيد قد سب كبيدي أكثر يترف نسا ولا نسرخها كمان مخيترك ولا نحلي خمان زي ترك وانت خلي خازي هاي تقول لا أنت مسلاسي حميم كاتو خدمه ما يتم تصرف لأن مسألة زعج أوه أجي كابنا شو ولا حنت ركب يقول مغناطو بحد يرو ومول قفتي هيابي بحكي في الليل نسرح تانية سرح نتفلت بيزنس نتفلت قفتي أبز حد أرجع زيها حد عمل وقت يخطري فنان هناك تتابع مام خسيك خاتم اللي جبها خاتم اللي مالتي دك أنستيو أبزوا فرال كل عينة مدبعيو نايم بلحات عقمن تبقصن كمون كبابين بقليلو خسألوان نن حد حدن حسابات من اللوات افتتك أبتنايتي تاتي حزو اللو بايتاخ خونان مخالن نعلاما بمول بقبو زملسيو انكو عاتين دك أنستيو عايح فرانا نعمن اللنينا أبلو أحمي ملاسن أبتي سرحنا تيفان مخادن مسأل مسرح سخن داي تعم خولوز أني حمو موزوم أبالات نايمول نسخخة نازي كما أدري حق النوتو مالتي كلنا قرشو قرد وندحر قيرك حيسكاي وندحر خابت فلكت كيبالكات هاد قباب قيرك ندحر كيركاس كلنا قرشو قطعوات أولو تخيلي خامالتي قبو كفيلكا بقبو أم حاديركا تم حدار عيداد اللي حاتيرو هو أسلام انتاين أدك أنستيو بلو سأتي خن ما بزحتنا مالتي حاد خلتي سألني مالتي يكون انجل ماجوريتي تندب زحناسي نفعت شمنا خوين الله ببهرن ببهر استعدلنا وطلو نقرونا اللون دي قل براكتيكال أبتسرح مسأت خاقا نوتقف ناي مخان حلاف نتاو ناي مخان أبدك أنستيو زعزة زيو مسكر زيد اللي يوحد توديو كم انتاين تبلسكي
كل جزء ذلك أنسيت خنكا نفعت ذلك سبعتيهون على اللوغن كنو ودا در كل ناسي نحنا نبالس قمينا بزيك العلم تحتوتا حق اخت مسحي جيس كامن تاينا تبلي كلنا اللونجيو تي منفعتها كلنا اللونجيو كما دخنكا تحكي خارلو ونعتن حدار مور حالا في النت صوت سلاز غورلكا نزم محدرازي اذا خبدك اخويني سمعني كما جردك اي محادر كما جرى حداري صدمونكم ويا محادرون ومرحن كنت خن اتدد الواغن اكواونا اكواونا يدبلان كما جرى محدرا غيرا ندقن بيت سلام تعلي زيتي قرطو كغورو تخنا في ما يد مالك ما حقك انت حق ايو عدت اكونيا ايوا حياكم محدريتي تزويتاوي اب كل استوافرت له عينت عيو اسبلن الله خلنا خلاص دقن الشيو زعد لزي تتقبل هنا بزي اغاطامي خابنات كن كابزن مساخ زلو بصوت كنت بغيسكي ايوا تفو كم زي ارزي تكال زي زي ما تصابو زحات زي فلطو كهلوا يا خلاين ولا برحو بوتاون زلوا كهلوا خلاين ارزي تكال مول متي ان ترادادي ان نبرنن نفسنا مريحين أبجبال أتدريتان خبز حقن أبزي المسين كسرار وخلالو أبزي تكالمو المخمت أخلالو أبزي المسمتين كلو نقر كبرها لندخل سلزازي كفوت معتا سلزخاني حقازي سلزخاني أبزي قمت أخلالو إتمالغتي نتوري زلو ناي قنزب سأناتي قتي النزب المخنيات نخيط فترة ناي مول بري نقول كفوت يزبل حبريتين زأربع زلوها مول دك أنستيو بمعردك تبعتيو أبستفل عليه شقتن نقدن حرشاو نطفاتن كواساء متببعن معرز رقحي أب كل انزوباتات مرققات النزبل عمام فولي علامو أغيرو خسرح تسأل حنزولونيو تكال مول نحفشاوي كتعيمة دباتو بمتغلالن نمتن لقحن ولدن زخدتو لأقباب بزملكت أطو تافلا أب قجلة خلق أحز مثل تلك حي بقجلة خينن سلستة ويربعة خينن كما تحولا مجمرت أن مزخون زل علامة أن قنزب كوس دو أدلوان هاي قدن ششد الششحن عفات غيخون نفس وكفن أوه نفس وكفن ششد الششحن عفات غيوها بن مزيان نتفت أكايدا أوش نعمت لقحن مليسا مصبق من زسق ما دماني نزغط صدر العمت تتشع تشحن عفان هبن أي قد فؤني أنسان نحن وندعبين يعني ننخيل أنه وسخ خيد شو تتشع تشحن نزغط صدر العمت أعسر تخطى شحن داو سدا كسب عسرة شحن عفا خبص حيخ إلا مالتي تدرت السيو نعم درت السيو عسرة شحن عفا دقاق يمكن لك أحد السيو أبتان أي قجلة كأوين عبيان كأبتان أي قجلة عسرة شحن حراب سحنين زغل له درجة نعبين يعني مسكرنا أنا بول كيك لك أحد اللي مسبرة شو درجة عسرة شحن مسبرة سحنا شو دشت كذيت لك أحيث نيرام سنا شو دشت عمت دحر يبول أخنا لك أحا نخلو له مقد ساتا له مالتي بول أنا لك أحا درجة عبيت هذا ما ندار إنا يو نخيد مالتي سلازي بول كنزل لك أحد لك أحد ما كاب سلاسة شحي جمر انت بزحي ناي قدن دي بزحي دو هابا متن قنزل أفتا قدام يتعدت ناي لقح في سلاسة شحنا أفاي تبعاتي وخن دك نستي مالتي كاب سلاسة شحي جميرا ندعبي ندعبي كساب 250 شحنا أفا عشان ما انت عدتات ناي لقح كساب 250 شحنا أفا كبس بحي يخلو مالتي عصر شدش تميتاوي ديكلاينينج بالانس ميتد يبهال تناي مول ول عصر تشدش تميتاوي تنا قدل زقمر حساب يا مالتي انتاي مالتي يا زياخي نحنا لومي لقح ابنايو سلاسة شحالك إحنا يا دكان اللوان بمزاق قلنا سليف زيا علت حدا علت حدا علت حدا نعم تأخن عامة خمسة أوان لك عم عسرت خطورحي إذا سلاسة شحنا أفا كتمل سياني خي وعلت أتلو دل خمس مول نبلا وتردي إن له إلى وعلت أتم سنة فرارا مالتي بتاز بلنا يا لك علت حدا علت حدا علت حدا أنت نزت بهلا أمت أن دخفلت إن دحر كيدا عسرت شد الشم إتاوي زي كنا تخفل ولد نمول شو ما أنت إتاوي تخفل فرق يقود لله مالتي لك عبتها قزية استوها لتخمتها وعلى مسرة ان دخفلت مستخيل اتمت ان ولد ناف شما انت ميتاوي تقصي يقود المالتي كم التبابعون خونا اوه كم التبابعي خون بلك عبت وعلو نزخيل سب التبابعي كابو وعلو وزيو خحبا زفتن كهدم زفتن كتالل زفتن عقمن نخلوه كاب لقحك مالت كاب نخفل لقحك هدم زفتن دحان لقح زين ويت لك حموت ويا لك حموت نايك أدم أبها هلاتة جيجا زخانة مردقتها أب ساينس ده يسرح أب سرر رح ناي فاينانس أو تكال ده يسرح مردقتها حيزهم دخول سبات قالوا ده هلو معامي دحان صباح غير خون دحان محرنا خونو زتفل عليه نيجاتيف قالوا تاو دخانة مردقتها حيزو دخيت سب مالت نزخ عندك صعف خيد من أنتي
افتاز بلای مثلا عصر شد شم ایتالیت کتاب شما انتم ایتالیت کت گودرول دیگه با عصر تام ایتالیت کت ورحنت دنگی منال بات عصر تا تخون تخون نحر اربعة ورحنت دنگی عصر تا تام ایتالیت تخون تخون که من دارم عمت انت دنگی لک عصر تا شد شم ایتالیت مل اتخت کنی کلای عمت انت قصی سلاسان کت نیتالیت کت کنیم فاتن نت مام رحیز خبرون کمی گودلیت تلتیدن تیر تراویان دکانسیون مول زمیل کت حبریتا بزی ایب گعن دکانسیور سامخال زمیل مری حساب کو حسا نابران بعوتن کسانتن کمرحانت زل عدلات دکام تخونا حد خبتم بعتم زل تفضل تکال مول نزختلا اجبا بزمیل کت حبر ملختی خم حنا نفت سنیحو ات از قصل نسرحت نیتات من قصی زوها بلا اح بزعما اجبا اهل لخام اون کم زد آمسل عدلات آبی وس دکانسیا زل و سانن تجمعیم و ترا حجرام محبور دکارشی ارترا و سانی نزول رئیتو بمتقلل عبز قدس سامون ملینا خنسعال کمینا قصاب شعو سلام مسکولنا.